جی منی شرپ مندیں چاروکاں، یک برے پدا وش ات، گپ تران جاری انت، یک گونڈیں اوشتے ما گپتگ، من گوشاں گونڈیں بلے مزنیں اوشتے، بہرحال چونکہ نیوز بریک بیتگ اتاں، تو نیوز انی وانگ واسطہ بھی مارا جو سے ٹائم دیگ لوٹیت۔ او ما گلیں چاروکاں ہمے گپ ءَ اتیں کہ واجہ عارف صاحب مئے گور ہمراہداری کنگ ءَ انت، آ یک ریسرچرے، پٹ پولکارے اور تاریخ ءِ سرا گپ بئیگ ءَ انت۔ اور ظاہر ہے کہ باز جاگہ تاریخ ءَ تاریخ دان وتی وڑا چارنت، یک عام مردمے وتی وڑا چاریت۔ اور باز جاگہ یک گونڈیں چیزے ما متھ جوڑ کنیں، بلائیں چیزے جوڑ کنیں، یا قصہ و کہانی و شاعرانی زبانی توکا ما کار نیں۔ چونکہ ما اے گپا سرپد ایں، مئے تاریخ اصل در حقیقت ءَ اے شاعراں سینہ بہ سینہ منتقل کتا و دیما آرتا۔ ما گندیں باز جاگہ واجہ حمل ءِ، حمل جیئند یا حمل ہوت ءِ بابت ءَ مردم اے گپا کنن کہ جی اے خیالی فکرے، خیالی تصورے، انچو کہ ما نام گریں واجہ نصیر دشتی صاحب گوشی یا جان محمد دشتی گوشی وتی کتابانی توکا باز جاگہ ءَ آیانی وتی نظریہ ایں، بلے عام مردم یا کہ ہما وانندہیں مردماں کہ آ کہ پٹ پول کنگا، آ ہچ وہدا حمل جیئند ءِ یا حمل ہوت ءِ جو سے وجود ءَ چہ انکار نہ کناں۔ بیت کن کہ آ مردم بگوشاں کہ اینچو کہ شما پیش دارگا ئے، بیت کن اینچو مہ بیت ایں، شما آئی ءَ گیش ءَ چہ گیش پیش دارگا ئے، ستا و تعریف کنگا ئے، بلے اے وجود ءَ چہ انکار نہ کناں۔ انچو کہ ما دادشاہ ءِ وجود ءَ چہ انکار کت نہ کنیں، انچو ما حمل جیئند ءَ انکار کت نہ کنیں۔ اگرچہ ما گندیں کہ واجہ چاکر گوہرام ءِ جنگ کہ 30 سال جنگ بیتہ، آ بلوچاں چنچو باز نقصان داتہ، بلے بلوچ پدا وتی ہیرو سرپد بینت، یک کمبر ءِ کپا ما بجنیں کہ کمبر ہم وتی یک مئے یک یلے و سرمچارے ہیروے پہ بلوچانی راجدپتر ءِ توکا۔ تو ہر یکے وتی راجدپتر ءِ تہا کہ وانی گڑا آیانا سرپد بیت۔ تو ضرور نہیں کہ راجدپتر منی مول و مرادا یا منی خواہش مطابق نوشتہ کنگ بہ بیت۔ بلے وہدے کہ پٹ پول کنگ بہ بنیادی صورت چارا آ گڑا مختلفیں ادوار و مختلف مفکر و مختلف محققانی کتاباں واننت، گڑا یک نظریہ قائم کننت۔ بلے ما اے گپا چاریں کہ ہچ نظریہ ءَ حمل انکار کت نہ کتہ۔ پہ دومی گپا ما بکنیں، باز مردم گوشاں کہ بلوچ عرب آں۔ من وہ اجکہ منتگاں، بلوچ چونکا عرب بیت کت کنت؟ بلوچ جند کہ لفظ بلوچ وہ چے لفظ یا ہمے حرف چے، اے وت اصل عربی توکا نیست ایں۔ پدا ما بگوشیں کہ جی اگر یا گوشاں کہ لہتے بلوچ آ چہ حلب ءَ مائیگریٹ کتا یا ہجرت کتا اتکا، ما اے گپا کت کنیں کہ لہتے بلوچ یک قبیلہ کہ ادا چہ شتا بیتگاں، حلبا بیتگاں یا دارجا بیتگاں، بلے وہدے کہ امام حسین شہید کنگ بیتے، واپس بیرو کنگ کا، آ یک قبیلہ بیتے۔ آ گیشتر رندانی بارہ ہم گپ کناں، بلے ما گندیں کہ یک شعری چہ ابید ملا فاضل دگہ مارا ہچ ریفرنس نہ رسیتے۔ واجہ شما ادا گپ ات کہ اے امیر حمزہ قصہ ما کو کہ بابا ادا بیتگاں، چو بیتگاں، بیا قبیلہ اتکا۔ بلے ما ادا بلوچستان گندیں بازیں قبائل نشتگاں، انچو کہ رند ایں، ادا ما گورگیج ایں، یا بازیں قوماں، بازیں، حتی کہ ما براہوئی یعنی بلائیں یک جیسے قبیلہ نشتہ، جدگالان نشتہ، یا اشی کلمتیان نشتہ، ادا ما ہوتانی ہم ذکر کنیں۔ ادا گندے کہ ہوت بلوچستان یا مکران تو گیشتریں آیانی یک رولنگ جیسے سچویشن دیما پیدا کہ اصل یہ ہوت کایاں؟ واجہ ہوتانی بارہ انسائیکلوپیڈیا ہا بلوچستان توکا اکسی مفتی پہ نبشتہ کنت۔ ہاں۔ آ یک انسائیکلوپیڈیا بلوچستان بلائیں ٹریں بکے۔ ہاں۔ ایشی توکا اکسی مفتی نبشتہ کنت کہ ہوت بلوچانی یک سکا کوہنیں قبیلہ ای۔ اچھا۔ اے ہمیں ہوت بوتا کہ ایشیا سکندر اعظم گوما 326 قبل مسیح جنگ کتا۔ ہاں۔ او ما بلوچ گوشاں کہ ہوت جلال خان ءِ یک چکے بوتا، ادا بلوچ غلط تاں۔ ہاں۔ او بلے ما وھدے کہ اے کتاب ءَ چہ ابید دگہ کتاب ءَ بچاراں، چوشکہ لالا ہتو رام ءِ کتاب ءَ بچاراں، ڈاکٹر حمید ءِ کتاب ءَ بچاراں، اے ایچ اوگیز ءِ کتاب ءَ بچاراں، اے بی ایوان ءِ کتاب ءَ بچاراں، او دگہ ہم بازیں کتابے بچاراں، آ گوشاں کہ ہوت کہ ہستیں، ہوت میر جلال خان ءِ یک چکے نام بوتا، او ای ہوت ہمے میر جلال خان ءِ جنے گوما بوتا کہ جنے نام عجوبہ بوتا، یک رقاصے بوتا۔ او باقی انسائیکلوپیڈیا بلوچستان ءَ چہ ابید ترا ہچ جاگہ ءَ گپ دست نہ کپی کہ ہوت میر جلال خان ءِ چک نہ انت۔ ادا ما ہمے کہ گپ ءَ شما چو کہ عجوبہ ءِ نام ءَ گرگ ءَ ات، ادا یک تصور اے بیتے کہ وہدے یک جلال خان ءِ چک روت ہندوستان ءَ، ہندوستان یک کلچرے ہستے، دود ربیدگے ہستے، چونکہ آ بلوچ نہ آں۔ آ اے گوشاں کہ جی کہ ما کہ وہدے کہ یک سانگے مئے گورا کئیت ایں، گڑا ما وتی چک ءِ صلاحیت آیاں گوشیں کہ اے شریں سوت گوشے ہم، اے شریں دوچگرے ہم، شریں ورگ اڈ کت کن، شریں کاراں کت کن، اے وتی صلاحیت چک ءَ گوشاں۔ آ اے ہم گوشاں کہ مئے چک شریں گشندے و شریں رقاصے ہم ہستیں۔ ادا چونکہ اے سانکا بلے ہمے ہوت ءِ چک بیتے، رندا وتی پت ءِ کلات ءَ و سجی چیزاں رکینیتے۔ تو اے جنین یک چونکہ وانندے بھی ہندوستان تعلق بیتے، ادا باز جگہ یک تضاد اے گوشگ گپ پیدا کنه کہ ہوت یک جستے رقاصہ اے چک نماز اے آئی صلاحیت بیتے، بلے چون نہ بیتا کہ ما دود ونے کہ ہوت جنین بلے رقاصہ بھی بیتے، آ یک صلاحیت الما بیتا ای توکا، اے صلاحیت آئی بیتا، بلے آئی عملی صورت ای کار نہ کتگا، چونکہ ہندوستان چے وہدے کہ آئی تعلق بیتا، پدا ما گندے کہ ہوتانی مزن شانی و مزن نامی چی ماتا بیتا، آئی آ وانندہ و سرپدیں مرد بیتا، ای چک دیما آرتگاں وتی۔ اچھا، تو جو ہوتانی نام گرگا کہ پہ اصل رقاصی نہ بوتا، شی ہمیں کہ زانگ بیتی ہمیں رقاص نام سرا، چوش کہ ادا چی گپ پاد ات کہ ہوت اصلا چی میر جلال خان چکاں کا چک نیاں۔ ہاں۔ او من ترا اے گپ گوشت کہ انسائیکلوپیڈیا آف بلوچستان اکسی مفتی اے گپا نہ منی کہ ہوت بلوچ میر جلال خان چکاں نہ۔ اچھا۔ بلے مئے کہ رائٹر استاں، آ گوشن کہ ہوت میر جلال خان ہما جنا چی پیدا بوتا، ہما، یعنی کہ لوگی چی پیدا بوتا کہ آئی نام عجوبہ بوتا۔ نام عجوبہ بیتا، آئی نام بالکل۔ عجوبہ بوتا، وھدے کہ جلال خان وفات بیتیں، نو گڑا ای یعنی کہ کیچ ءِ دروازگ ءَ بند کنت، ایشی کہ منی چک یعنی کہ ہوت ادے حکمران بہ بیتیں۔ ہاں۔ چوش کہ جلال خان ءِ دگہ چک بنتیں، آ یک جنینے ءِ گوما جنگ کنگ مناسب نہ سمجھاں۔ ہاں۔ گڑا ای معاملہ یلہ دیں، ہمے واسطہ کہ ای کیچ ءِ ایریا استیں، ہوتے انڈرا کیتیں۔ گڑا ہمے چک ءِ سبب ءَ یا ہمے جنین ءِ سبب ءَ بیان جی، ہمے جنین ءِ کہ آ سبب کہ ءَ۔ جنین ءَ جنگ نہ کنات، چونکہ بالکل۔ عجوبہ ءِ نام گرگ ہاں۔ بیگیں۔ بالکل۔ واجہ ادا دومی یک گپے تصور پیدا بیگے کہ حضرت امام حسین ءِ زمانگ ءَ بلوچ بیتگ ہما دمگ ءَ کہ کوفہ ءَ من بگوشاں یا ہما دمگ ءَ بیتگ، شام ءَ بیتگ۔ آیا بلوچاناں یا امام حسین ءَ کمک کتا اے ہمے دوران ءَ کہ امام حسین ءَ کہتے ہیں آنگو کوفہ ءَ؟ مارا ادا چی مختلف گپ رسیتیں۔ چوش کہ پرس کن بچاراں منیر مولم یک بلوچی رائٹرے استیں، آساپ ءِ توکا یک آرٹیکلے لکھی و پدا گل خان نصیر ہم ہمے گپ ءَ تاریخ بلوچستان ءِ توکا نبشتہ کنت کہ وھدے کہ 680 عیسوی ءَ واقعہ کربلا بیتیں، بلوچ واقعہ کربلا ءِ توکا گون بنتیں، امام حسین ءِ کمک ءَ کننتیں۔ وھدے کہ امام حسین جنگ بیتیں، شہید کنگ بیتیں، بلوچ گڑا ادا چی تچان رواں شام ءَ، ہاں۔ یعنی کہ سیریا ءَ۔ ہمودا گڑا بلوچ وتی، یعنی کہ وتی ہما روزگار ءِ، ہما زندگی گوازینگ ءِ واسطہ ہما کہ مردم بنتیں شام ءِ، ہمایاں لٹاں۔ آیاں لٹاں گڑا ادا شام ءِ گورنرے بیتیں، حجاج بن یوسف بنو امیہ ءِ خاندان ءِ گورنر بیتیں۔ اے گڑا بلوچاں گلینی، بلوچ پدا ایران ءَ کاہاں، پدا ایران ءَ چی بلوچستان ءَ کاہاں۔ تو گڑا دیمے دگہ کتابانی توکا بچارے، فرض کن جسٹس خدا بخش بجارانی مری وتی کتاب ءِ توکا نبشتہ کنت کہ مئے کرا اے گپ ءِ ہچ بھی ثبوت نیست، ما ہچ وڑا بھی گپ ءَ ثابت کت نہ کناں کہ آیا بلوچ حضرت امام حسین ءِ کمک ءَ گون بوتگاں یا نہ بوتگاں۔ پرچا کہ تو اگاں بچارے، آ گوشی کہ امام حسین ءِ ہمراہ 72 کس بوتگاں۔ اے 72 کس جنگ بوتگاں۔ نو گڑا اشانی توکا بلوچ کجا اتکاں؟ شرے نا؟ نو دیمترا پدا تو اگاں بچارے، لہتیں ہندو ہم استیں برہمن ءَ، آ گوشاں کہ ما حسینی برہمن ءَ۔ بالکل۔ ما حسینی برہمن ءَ اے واسطہ کہ اے ہمے برہمن ءِ برانچی ہمے شاک انت کہ حضرت امام حسین ءِ کمک ءَ گون بوتا۔ و بازیں سندھی ہم ہمے گپ ءَ جناں کہ سندھی ہم گون بوتگاں۔ بلے اے گپانی ہچ بھی ثبوت نیست، پرچا کہ امام حسین ہرچ کہ ہمراہ بوتا، آ شہید کنگ بوتگاں۔ ہاں۔ نو دیمترا پدا فاروق بلوچ وشیں گپے لکھی۔ فاروق بلوچ گوشی کہ مارا بس تھنا بلوچانی شعر ءِ توکا امام حسین ءِ نام دست کپی، یزید ءِ نام دست کپیتیں۔ نو مئے کرا اے گپ ءِ ہچ ثبوت نیست کہ اے یزید ہمے یزید بوتا کہ امام حسین ءِ گوما جنگ کتا۔ ما وھدے کہ واقعہ کربلا بچاراں و اسلام ءِ تاریخ ءَ بچاراں، مارا ادا ہچ وڑیں بھی مواد دست نہ کپی کہ اے گپ ءَ بجنن کہ بلوچاں حضرت امام حسین ءِ کمک کتا۔ پرنتو وھدے کہ اسلام ءِ تاریخ ءَ بچارے، اسلام ءِ تاریخ ءِ توکا یک یزید نہ بوتا۔ اسلام ءِ تاریخ ءِ توکا بازیں یزید گوستا شتا۔ او بازیں یزید حکمران ہم بوتگاں۔ نو اے گپ کلیئر نہ کہ بلوچاں واقعی یزید ءِ کمک کتا، گڑا کجام یزید بوتا؟ یک دگہ گپے ہستے کہ ما اکثر و بیشتر دا گندے کہ مئے مردم لبزاں پروشاں تو لبزانی معنی غلط سرپد باں۔ چونکہ یک ایشے کہ ما باقاعدہ اگر اے شعر کہ ما سینہ بہ سینہ منتقل کتا، ما وانندہ نہ بیتگیں۔ مئے شاعراں گوشتگاں، بلے مئے یک ناوانندے ہم یاد کتا، پدا لبز بدل کتگاں۔ باز جاگہ ہمے کربلا ءِ لبز بدل بیتا کلبلا، کہ بمپور نزدیک یک جاگہ است کلبلا ایں۔ آ گوشاں کہ جی اودا چہ کلبلہ ءَ دراتکاں، اصلا بمپور چہ کلبلہ ءَ دراتکاں۔ آ گوشی بیا کربلا ءَ دراتکاں۔ چونکہ ادا لام گوں ریا بدل بئیگاں، چونکہ بلوچ، بروچ بئیگیں سندھ ءِ توکا یا کہ ما گوشیں کہ جی بروچ ءَ، اصلا بلوچ ءَ، انچو کراچی کہ بعد کلاچی بیتا، اے بدل کتا کراچی کتا، کرانچی کتا، اے لام بدل کتا۔ ہمے ڈولا کلبلا بیتا، اشا کتا کربلا۔ آہو، بوتکاں۔ جی ہاں۔ واجہ پرس کاں چہ مئے و سینہ بہ سینہ اتکگاں۔ ہمے گپ ءَ ما۔ نوں پرس کاں، نوں یکے ءَ را اگاں یک لبزے دوست نہ بوتا، آئی بدل کتا۔ آئی بدل کتا، یا تو آئی جاگہ دگہ یک لبزے آرتا، یا تو یک واقعہ دوستی نہ بوتا، واقعہ کمو دگہ وڑ گوشتا۔ ہر یکے وہ دوست نہ بیگا جدائیں بحثے۔ لہتے اش کہ لبز دپا نیاینت۔ بچہ گالوار بلوچانی سک بازاں۔ ہنی یک گالوارے سرحدی گالوارے، یک رخشانی گالوارے، یکے مکرانی گالوارے۔ ہما گالوارے کہ مکرانی کے پدا کہ اندرون سندھا نشتگاں، آنی وتی یک گالوارے۔ اے باز جاگہ بچہ ما گوشیں چوٹ، پدا ما گوشیں چبٹ۔ ما واوا گوں بیا بدل کنیں۔ ما گوشیں نوشتہ، گوشیں نبشتہ۔ ادا واوا گوں بیا بدل کنیں۔ یا ما گوشیں گیست، یا ما گوشیں بیست۔ ما ادا بیست جاگہ گیست ہم گوشیں، چونکہ رخشانی گالوار گیشتر بے گپا کناں۔ اے کہ لفظ کہ بدل بیاں، اے کربلا نہ بیتا، اے کلبلا بیتا، اے کربلا نام سر لکھگ بیتا۔ اے واجہ خیر محمد ندوی ہم اے گپا باز جاگہ ذکر کنت۔ بدل ہم بنت و دوست و نادوستی ہم گپ ادا کیت انت۔ جی ہاں۔ پرس کاں نوں ما بچارن نا، چاکر و گوھرام ءِ دور ءَ بچار، مئے مستریں شعر کہ سینہ بہ سینہ اتکاں کئی ٹائم ءَ بوتگاں؟ ہاں۔ آ چاکر و گوھرام ءِ ٹائم ءَ بوتگاں۔ نوں چاکر و گوھرام ءِ جند ءِ نام ءِ سر چکا شعر استیں۔ جی ہاں۔ سک باز۔ حالانکہ وہ شاعری بلے بوتگاں۔ حالانکہ نہ چاکر ءِ شاعری بوتگ، نہ کہ گوھرام ءِ یک شاعری بوتگ۔ اے دوئیں نام ءِ سر چکا شعر مئے دیما است۔ شعر سر ما ادا یعنی کہ مختصر گپا دیما کاریں کہ اے کوہنیں بلوچستان کہ مئے قدیم ءَ چہ ما بلوچستان ءَ زانگ بئیں یا سرڈگارے کہ بلوچ ءِ پجار ایں۔ دومی کئیت جی نوکیں بلوچستان۔ اے کوہنیں بلوچستان و نوکیں بلوچستان ءِ اے فرق و تفاوت چی ایں؟ ایشی بارے مارا سرپدی بدے۔ اچھا، ما واجہ کوہنیں بلوچستان ءَ اگاں بچاراں، مرچی ما نوکیں بلوچستان ءَ بچاراں کہ ما نشتگاں بلوچستان ءِ توکا کہ بلوچانی جاگہ گوشگ بیت۔ ہاں۔ ایشی ءِ توکا زمین و آسمان ءِ فرق انت۔ ہاں۔ چوش کہ تو اگاں کوہنیں بلوچستان ءَ بچارے، کوہنیں بلوچستان 34,45,000 مربع میل بوتا۔ آئی رقبہ؟ آئی رقبہ۔ ہاں۔ آئی رقبہ گوشاں کہ 34,45,000 مربع میل بوتا۔ جی ہاں۔ و مرچی تو اگاں بلوچستان ءَ بچارے، آ 134,002 مربع میل انت۔ بزاں اے دوئینانی درمیان فرق ءَ بچار۔ 30 لکھ فرق ہے۔ 30 لکھ فرق انت۔ سک بلائیں فرق ہے۔ اے یعنی کہ بلوچستان بالکل پوری چی بلوچستان ءِ ایریا کٹ کتگاں، دگہ جاگہاں داتگاں۔ چوش کہ ما زاناں کہ بلوچستان انگریزانی بھی دست چیرگا بوتا۔ جی ہاں۔ او انگریزانی یک قولے سکا مشہور بوتا، divide and role. Divide and role مشہور ہے، ہاں، بالکل۔ تو وھدے کہ ڈیوائیڈ نہ کنے تو رول کت نہ کنے۔ رول کت نہ کنے۔ تو کہ ڈیوائیڈ کنے کمزور بنت۔ بالکل۔ آ کہ کمزور بن گڑا تو آسانی ما رول کت کنے۔ نوں بلوچانی واسطہ ہم ڈیوائیڈ اینڈ رول ءِ اشاں، یعنی کہ فارمولا استعمال فارمولا کتا۔ اپلائی کتا۔ چوش کہ جی ہاں، ہمارا کالر موجود ہے چہ مسقط ءَ، اچھا۔ بانک نسیمہ، نسیمہ بلوچ مارا موجود ہے۔ السلام علیکم بانک۔ بانک نسیمہ چہ مشکت ءَ، السلام علیکم۔ السلام علیکم۔ جوڑ وعلیکم تو برات السلام۔ جوڑ وشے؟ طبیعت جوڑ ہیں، ڈاڈے، مالوک راج وشے شمئے؟ جی۔ اللہ ءِ لکھ شکری، مرچی من ہمدا اتاں، من گوشت وتی برات ءَ ٹیلی فونی کناں، حالی گراں۔ باز وش بیتے، شمئے توار و شمئے گالوار اش کتا۔ ما خیر گپاں و تاریخ راج او ماشاءاللہ، تو وچا بلوچانی واسطہ باز تئی توار جہل بئیگ۔ باز کنگے، او پد پروگرام ما ہر وقت چاراں ریپیٹ نا، کدی اتفاق بھی میں دنیا۔ ہاں۔ جی۔ بہرحال کہ بلے ہمشی کہ تو ماشاءاللہ بلوچانی واسطہ باز کنگے ہو، پروگرام منی چارگے ہم نہ باز خوشی ہے کہ مارا تو سمجھائینگے، ہمے چیزے منا باز خوشی ہے کہ ہر یک لفظ بلد شما سمجھائینگے، تئی مہمان ءَ را بھی باز باز سلام برسی۔ مہربانی واجہ اعظم، عارف اعظم مارا پجگا یک شر۔ او منی طرفا چہ وش ٹیم ءَ را سلام برسی۔ مہربانی شمئے، مہربانی۔ مئے نیمگا چہ مئے پوریں ٹیم ءَ وشیگا شمارا ہم سلام برسی۔ لک منت بانک نسیمہ چہ مشکت ءَ گوں مارا گپ ءَ آیا۔ مئے دل وش بیت کہ مئے پروگرام ءِ وہدے کہ ما یک گونڈیں جہدے کہ کنیں، مئے ہمے جہد مئے مہلوک ءَ کہ سر بیت کہ آیاں کہ سرپدی رسیت، یا اگر چار مردم مئے گپاں سرپد بہ بی، وتی زبان ءَ سرپد بہ بی، وتی لبز ءَ سرپد بہ بی، وتی سرڈگار ءَ سرمگیں سرزمین بلوچستان ءَ سرپد بہ بیت و پدا وتی اڑ و جنجالاں سرپد بہ بی، پدا کمکے اے جہد بکن کہ اڑ و جنجالاں کم بکن، وتی چکاناں، وتی مہلوکا اے سرپدی بدن کہ تو یک زندگیں راجی ئے۔ جی واجہ شما گپا ات ئے۔ اچھا، من واجہ اے گپا اتوں کہ بلوچستان ءِ کوہنیں رقبہ و نوکیں رقبہ ءِ توکا زمین و آسمان ءِ فرق انت۔ رقبہ وہ شتا بلوچستان جاگہ کہ چونکہ شما ذکر کنگا ئے نا، 34 لکھ کجا، 34 لکھ کجا، پدا 1 لکھ کجا، یعنی 33 لکھ چی دستا شتا، انگا ما ہوش نہ کنگا ایں، انگا ہر روچ بس ما وتا بہا کنگا ایں۔ ہنی پدا مزنیں بدبہتی ایشے کہ جی، رو ایرشتی بلوچستان ءِ نام بدل کنگا ایں، یا کہ قسمت گوشے مکران کنیں، یا کہ ما سرحد کنیں، یا کہ ما نزاناں بلوچستان کنیں۔ ہمے کوہنیں بلوچستان ءَ پدا آ کپ ءَ بہر کنگا ایں۔ شاباش مئے ملا آں، مئے سرپدیں مردماں، آ کوکار سلوات کنگا ایں، بلے ہر یک بلوچی ءِ فرض ہے کہ باید وتی سرڈگار ءَ برکیں۔ بالکل، مرچی یعنی کہ انچیں ایریا استیں تو اگاں یک بلوچے ءَ را بگوئی پیسر بلوچستان ءِ بہر بوتگاں، آ و اجکہ باں، آ سرپد نہ باں کہ ای واقعی بلوچستان ءِ بہر بوتگاں۔ تو مارا گوشت کنے کہ ہنی بلکہ باز چیز شمئے ذہن ءَ بہ باں کہ کجا کجا حد دماغ بیتا کہ بلوچستان ءِ اندر تہا بوتگ مرچی نہ آیاں۔ چوش کہ کیچ مکران ءَ چہ بگر تاکہ بندر عباس ءَ ایران ءِ نا، یک انگریزاں ای ایریا کٹ کتا، ایران ءِ دستا داتا۔ او مرچی چوش کہ ڈیرہ غازی خان ما زاناں کہ پنجاب ءِ یک علاقے ءِ نامی، جاگہے ءِ نامی۔ ای ڈیرہ غازی خان ہم کوہنیں بلوچستان ءِ یک بہری بوتا۔ نو انگریزاں گو ڈیرہ غازی خان کٹ کتا، پنجاب ءَ را داتا۔ او سندھ ءِ توکا مرچی یک جاگہے ءَ جیکب آباد ءِ نام ءِ سرا۔ او جیکب آباد ءِ نام پیسرا خانگڑھ بوتا۔ اے خانگڑھ ہم پیسرا بلوچستان ءِ یک بہرے بوتا۔ نو جیکب آباد چون ایر کنگ بوتا؟ جیکب ادا برٹش ایسٹ انڈیا کمپنی ءِ یک گورنرے بیتیں، سندھ ءِ یک گورنرے بیتیں ہمدا۔ 1856 تا 1857 ءَ سندھ ءِ گورنرے بیتیں جیکب۔ نو جیکب ءَ تو سمپلی بلوچی ءَ ٹرانسلیٹ بکن تو یعقوب۔ یعنی کہ جیکب یک انگلش نامے۔ نو بلوچی ءَ ما گوشن یعقوب۔ نو گڑا وھدے کہ 1856 تا 1857 ءَ جیکب نامیں مردے برٹش ایسٹ انڈیا کمپنی ءِ نیمگا چہ کراچی ءِ کمشنر بیتیں۔ نو ای ہمیدا یک بلڈنگے بندی، ہمیدا نندیتیں۔ نو ای ایریا ہمیشی ءِ نام ءِ سرا مشہور بیتیں کہ جیکب آباد، جیکب آباد۔ ای جیکب آباد پیسرا بلوچستان ءِ یک بہرے بوتا۔ بلے۔ جی واجہ، ما ادا گندیں کہ شما باز شریں اندازے ءَ مارا گوشت، حتی ما ادا گندیں کہ بلوچستان ءِ وتی ہمے جو میپ ءِ نقشہ ایں، آ سک باز طولانی و مزن بوتا، آ گپتہ گپتہ آرتا گونڈ گپتگ و نی مرچی ما گندگا ایں کہ مئے مردم، مئے ورنا ہم پریشان ایں کہ جی ما بلوچستان ءِ بہرے بیتگیں و حتی ہما قبیلہ آں کہ بلوچ آں، نسلاً بلوچ آں، یعنی کہ ما ناما بگریں و مردم گوشاں کہ اے واجہ بلوچ و نہ، اے سندھی آں، جیسے چانڈیو ایں، جتوئی ایں، تئی پدا ما بگوشیں جاکرانی ایں، یا اے دگہ لہتے انچیں قبیلہ ہستاں، ما گوشیں کہ واجہ اے جتوئی، چانڈیو، اے تئی شر، اے درو بلوچ آں۔ ہمے وتی جند، ہمے مردم کہ وانندہ ایں، گوشی مارا سرپد نہ، ما بلوچ ایں۔ نی گپ کہ گوشی شجرہ وتی بچارے، اے لغاری آں، نی گوشا کہ جی ہو ما بلوچ ایں، ما اشتا جست کتا کہ واقعی ما بلوچ ایں۔ اگر جی واجہ۔ یک گونڈیں مارا بریکے گوشگا، پدا گپ تران کنیں کہ چچو قبیلہ کہ بلوچی وتی جند گار کتا، یہ سبب چی ہے؟ یک گونڈیں بریکے کہ بریک پدا گپ تران کنیں۔